خوب بینندگان ارجمند برمیگردیم با ورزشگاه مرکزی شهر کلوب. قسمت دوم بازی روشن کلوب و روشن ظفرآباد آغاز گردید. استوب 1-0 با فایده فوتبالبازان روشن کلوب است. یگانه گل آنها در نیمه اول البته به ثمر رسانیدند و اکنون توجه میکنیم به قسمت دوم این بازی. در حال روشن به هجوم میرود. پرتافتی از خمچینوف با محسن عبدالغفورов و در آغاز قسمت دوم فوتبالبازان عوض کرده شدند در هیئت هر دسته. در هیئت روشن ظفرآباد کاپیتان دسته حسین مراد جمعیف از میدان گرفته شد و او رو در میدان عوض کرد. بازیگر تحت رقم 77 بختیار زاکیروف و همچنین در موقع ایرج رجبوف به میدان ورود شد. رقم 7 از کرسی احتیاطی عظیم جان مولانوف او نیز حمایتگر است. بازم روشن به هجوم میگذارد. ضربه کاپیتان عبدالرحمن نازیموف اساسی دسته روشن کلوب. رقم 1 رستم رضایف در زبان. رقم 20 بختیار عظیموف. رقم 4 کامران میرزاخان. رقم 70 تنفک پلاتینی. 15 افری ساموئل. 17 کوواس اینوسنت. رسول پزر رقم 77 بود که او میدان را ترک کرد. در موقع با میدان وارد شد عوض خمچینوف و در خط نیم حافظه است. رقم 8 عبدالرحمن نازیموف کاپیتان دسته. توجه میکنیم با هجوم نوبتی روشن کلوب. محسن عبدالغفورov ضربه یو و دروازه‌بان برطرف میکند. نوردین احمدov ضربه را برگردانید اما افسر دقیقه گرفته می شود. خوب رقم 11 شده جان مرادوف است. 9 عبدالخلیل بارانوف و رقم 10 باشد محسن عبدالغفورov. اکنون که باز یک حملهگر دیگر به میدان وارد شد. این عوض خمچینوف است. رقم 13 سابق فوتبالبازی هولبوک در خط حمله فکر میکنم که با 3 حملهگر بازی خواهد کرد روشن کلوب در قسمت دوم. روشن ظفرآباد روشن کلوب سرمربیش بویر ایگانبردیف است. روشن ظفرآباد رقم 35 نوردین احمدov. رقم 21 امید اودینایف. رقم 4 بود ایرج رجبوف که او را عوض نمود در میدان عظیم جان مولانوف. با هجوم میرود روشن کلوب. ضربه و گل اما آفساید. محسن عبدالغفورov با زدن گل دست یافت اما مشاهده میکنیم که داور آفساید را به خود میگیرد. درستی از این نواری که به ما نشان شد اونقدر معین نبود که آفساید بود یا اینکه نه. فوتبالباز دیگری روشن کلوب البته در حالت نو بازی قرار داشت. برالو معلوم بود اما بودن محسن عبدالغفورov در حالت نو بازی اونقدر هم معلوم هم نبود در حالت تکراری که تماشا کردیم. خوب ادامه میدیم معرفی هیئت روشن ظفرآباد رو. گفتیم با میدان وارد شد تحت رقم 7 در آغاز قسمت دوم عظیم جان مولانوف و رقم 17 باشد اسماعیل مولانوف است. رقم 22 منوچهر احمدov. 9 جمالالدین زردیف. 21 بهروز دوستمرادوف. رقم 8 بود حسین مراد جمعیف که او میدان را ترک کرد. با میدان وارد شد بختیار زاکیروف. رقم 18 جهانگیر علیف. رقم 10 پرویز جان دهقانov و رقم 11 باشد بختیار ظریف سرمربی دسته رحمتالله فضایلوف است. در نیمه اول بینندگان ارجمند بازی با برتری روشن کلوب پس سر گردید. دسته از آغاز رقابت توپ را در اختیار خود نگاه می داشت. گل هم زد. باز یک چند امکانات گلزنی هم بود برای فوتبالبازان روشن اما میزبانان از آن امکانات خود استفاده کرده نتوانستند. مخصوصا کوواس اینوسنت دو حالت خیلی خوبی گلزنی را داشت و عبدالخلیل بارانوف مؤلف گل روشن کلوب است. عوض خمچینوف به حمله میرود. خمچینوف پرتافت خمچینوف. عبدالخلیل بارانوف ضربه میزند. عبدالخلیل بارانوف و این سیو موردین احمدov را ببینید.
ошаи болоии канори рости дарвозаро нишон гирифт Абдухалил Боронов ва бо як ҷаиши худ Муриддин Ахмедов зарбаро баргардонид. Чӣ гуна ҷаиш кард Муриддин Ахмедов. Абдураҳмон Нозимов. Ирсоли Абдураҳмон Нозимов. Бахтиёр Азимов. садоиштаки довар баланд мегардад. Саид Зайниддинов пайдаваронкуниро ба қайд мегирад. бозии имрӯзаро маҳз Саид Зайниддинов ҳакамӣ карда истодааст. ба ӯ дар канорҳои майдон кӯмак мерасонанд Вафоқ Қараев ва Исломҷон Кулиқов. овари эҳтиётӣ бошад Амирҷон Хоркашев аст. Манучер Ахмедов. зарбаи ҷаримавӣ ба фоидаи Равшани Зафаробод. дар нимаи аввал пайдаваронкуниҳои Равшани Зафаробод хеле ҳам зиёд буданд. Манучер Ахмедов. аут. Бахтиёр Азимов. Абдухалил Боронов. пас медиҳад ба Муҳсин Абдуғафоров. каме ҳам паси ноаниқ ва ноқулай. Муҳсин Абдуғафоров бошад тӯбро дар ихтиёри худ нигоҳ медорад. Абдухалил Боронов зарбаю ва фурсат пайдо намекунад Коваси Иносент то ин ки тӯбро вориди дарвоза намояд. Иносент ба тӯб нарасид. ин аллакай сеюмин имконияти хуби гозанӣ аст барои Иносент. довар дар нимаи аввал ба капитани Равшани Зафаробод Хурсанмурод Ҷумаев корти зар нишон дод. Бахтиёр Ҷумаев. Абдураҳмон Нозимов. паси Абдураҳмон Нозимов ба марказ. имконияти беҳтарини гозанӣ метавонист ба миён ояд барои Муҳсин Абдуғафоров, вале меафтад Муҳсин Абдуғафоров. футболбозони Равшани клуб бисёрам хуб то ба назди ҷаримагӯҳи рақиб омода истоданд, вале дар идома наметавонанд ки ҳуҷумро ба таври зарурӣ ба анҷом расонанд, то нуқтаи ниҳоии худ баранд. Рустам Ризоев тӯбро мегирад ва бубинед ки фаъолии Равшани клуб аз он дарак медиҳад ки ин даста мехоҳад ҳарчи зудтар голи дуюми худро ба сама расонад. Муриддин Ахмедов. аллакай 10 дақиқа дигар аз 10 дақиқа аз оғози қисмати дуюм пас сар мекардад. ҳисобамоно 1-0 дар бозии Равшани клуб ва Равшани Зафаробод. ҳуҷуми Равшани Зафаробод. дар нимаи аввал футболбозони меҳмон як ё ки ду зарба заданд ҷониби дарвозаи Рустам Ризоев. он ҳам бошад зарбаи намонқадар хатарнок буд.
تغییرات در هیئت روشن ظفرآباد جهانگیر غیب‌اللهیف میدان وارد میشود. در موقع جمال‌الدین زردیف بازی خواهد کرد. عبدالرحمن نظیمی فعلکای سیومین تغییرات رحمتالله فوزایلف است در قسمت دوم. مخلصان کلوب روشن کلوب هم فعالتر میشوند. البته آنها میخواهند که هرچه زودتر روشن کلوب گل دوم خود را به ثمر رساند و زدن گل دوم روشن کلوب این اندازه بازی را هم آرام خواهد کرد، مخصوصا برای فوتبالان میزبان. روشن ظفرآباد در هر یک لحظه میتواند که حساب را برابر نماید. در اون حساب 1-0 اونقدر حساب باوری بخش هم نیست. قمچینوف پس به کنار میدان ضربه اینوسنت چگونه اونا میتواند که لحظه ها رو بهتر استفاده برد. از همه امکانات های بهترین گلزنی رو محض اینوسنت دارد، اما تا هنوز او گل نزده است. چگونه او به دروازه ریگارد دست گل داد، این رو حتما باید معاین کرد. عبدالرحمن نظیموف حسین عبدالغفارов ضربه سختی و دفعه نیز اینوسنت در موقع بنیاد خوب قرار داشت. اینوسنت موقع گیریش بسیار هم خوب است، لحظه ها را نمیتواند که به طور ضروری به انجام رساند. خب اکنون اوت و فایده میهمانان است. باز میدان بیرون میشود. اوت با فایده روشن کلوب. دوستم اوت من از تو میآید تمفک پلاتینی. بغیر از یک تغییراتی انجام داده بویر گامبردیف تاکنون دیگر تغییرات نکرده است در هیئت دستش. عوض قمچینوف سرعتی بلند دارد. عوض قمچینوف بازیگری که گفتیم در دسته گلبوک بازی میکرد، بهترین نشانزن لیگ یکم هم شده بود در موسم 2020 و تو زمان موسم با روشن کلوب گذشت و طول 2 سال می شود که در هیئت روشن کلوب بازی میکند. البته فرق دارد هنرنمایی کردن در لیگ یکم و در لیگ اولی. سطح در اینجا بلندتر است. عبدالرحمن نظیموف ضربه عبدالرحمن نظیموف برخورد 2 نفر در نزدیکی جریمه‌گاه روشن ظفرآباد. قاعده بازی ویران گردیده است. شادیجان مرادوف شهر کلوب شما
дар назди туб аст капитан. шояд аз ин мавқеъ зарба занад абдураҳмон нозимов. абдураҳмон нозимов ва ин дафъа низ зарбаи ноаниқ мезанад ӯ ба канори чап. бояд ин гуна имкониятҳои худро, ин гуна бартарии худро Равшани Кулоб ба хубӣ истифода барад, вагарна буданд бозиҳое ки як даста бартарӣ дошт ҳатто дар ҳисоб имкониятҳои зиёди голзанӣ, вале рақиб метавонад ки дар як лаҳза як миҷа задан рафти бозиро куллан дигар кунад. расмои футболбозони Равшани Кулоб бубинед ки дар варзишгоҳ гузошта шудааст. ин албатта як иқтимоми бисёрам хуб аст ки ҳоҳияи футболбозонро то андозае баланд ҳам мекунад. онҳо дарк мекунанд дастгириро. гузариши Шодиҷон Муродов бори дигар ӯ меафтад. ин дафъа бошад наздиктар ба ҷаримагоҳи Равшани Зафаробод ва акнун ин мавқеи беҳтар аст барои зарба задан. бозиро вайрон кард дигаре ки ба майдон ворид шуд аз курси эҳтиётӣ Равшани Зафаробод. ҳимоятгар Азимҷон Мавлонов. боз ҳам Абдураҳмон Нозимов маротибаи сеюм ин дафъа ирсол мекунад. ва ин ҳуҷум ҳам бенатиҷа хатм мегардад. ҳусейн Абдуғаффоров талоши зиёд карда истодааст. ҳуҷум мекунем ба ҳуҷуми Равшани Зафаробод. бахтиёр Азимов. беҳрӯз Дусмуродов айни ҳол лад мебардорад дар бархурди худ бо Абдураҳмон Нозимов. бозии дубора оғоз гардид. боз як хода вайронкунии дигар ои Равшани Зафаробод ки бозӣ то андозае мушкил пасар шуда истодааст. вазифаи стандартӣ метавонанд кӯмакрасон бошанд. Ҷаҳонгир Алиев муқобили ӯ қоида бозӣ вайрон шуд. ду нафар дар девори дифоӣ ҳастанд. супоришҳои Рустам Ризоевро бубинед ба Қамчинов ва Боронов. се нафар аллакай дар девори дифоӣ қарор доранд аз бозингарони Равшани Кулоб ва ишораҳои футболбозони Равшани Зафарободро мебинем ба Манучер Ахмедов. зарбаи Манучер Ахмедов бо сар тӯбро аз зери нагоҳ берун мекунад Комрони Мирзохон. аз майдон берун мешавад. Мавлонҷон Исмоилов.
ҷаъфари самуэл тӯбро ба абдураҳмон нозимов мегузорад. бо дасташ бозӣ кардааст ҷаҳонгир алиев. бозигарони хатти ҳамлаи равшани зафарободро мо қариб ки дар рақобати имрӯза намебинем, чунки бисёртар равшани зафаробод дар хатти ҳимоя аст. пас ба маркази майдон оҳиста оҳиста равшани зафаробод ҳам фаъолтар мегардад. офсайд. абдураҳмон нозимов комрони мирзохон ва ӯ қоидаи бозиро вайрон мекунад. бори дигар таваҷҷӯҳ мекунем ки комрони мирзохон хост ки ба тӯб расад, вале ба рақиб зарба зад. манучер ахмедов ҷаҳонгир ғайбуллоев. мушоҳида кунед ки равшани зафаробод ҳам фаъолтар мешавад дар лаҳзаҳои охир. онҳо ҳам дарк мекунанд ки 1-0 ҳисоби аст ки метавон онро иваз кард ва албатта футболбозони равшани клуб ҳам хаста ҳам гардиданд аллакай. дақиқаи 68 бозӣ равшани клуб ва равшани зафаробод аст. ҳисоб ҳамон 1-0 бо голи задаи абдухалил боронов равшани клуб пешсаф аст. голро дар нимаи аввал мизбонон ба сама расонид. абдураҳмон нозимов азимов дар нимаи аввал прессинги равшани клуб эҳсос мегардид ва маҳз бо прессинг дар бисёре аз ҳолатҳо футболбозони равшани клуб тӯбро мегирифтанд ва ҳуҷуми худро дарҳол оғоз мекарданд. корти зард корти зард дода мешавад ба футболбоз шодиҷон муродов барои қоидаи бозиро вайрон кардан. манучер ахмедов алиев гузариши алиев тӯбро аз ӯ гирифтанд. боронов ирсоли боронов ба канори чап. муҳсин абдуғаффоров артофти абдуғаффоров ба аваз ҳамчинов равон карда шуда буд, вале тӯб ба назди ӯ тӯб нарафт. абдуғаффоров дақиқаи дигар то анҷоми вақти асосии дидор боқӣ мондааст. ҳисобимон тағйир наёфтааст дар қисмати дуюм. ва як саросимагӣ яъне ба чашм мерасад. алиев
توپ اکنون با اختیار روشن کلوب برمیگردد. بختیار عظیمov. عبدالغفارov. ارسالی ناانیقی عبدالغفارov. صدرنشین جدول لیگ اولی این دسته خطلون است. خطلون 7 امتیاز دارد و در دور گذشته در یک بازی دراماتیکی اسقط را ناکام کرد و استقلال که یگان بازی نکرده است در زینه دهم قرار دارد. روشن ظفرآباد باشد با 1 امتیاز در زینه نهم. دهقانov این حال در نزد تو است. در بلند دهقانov. در دور دوم روشن کلوب طبق جدول لیگ اولی باید با استقلال بازی میکرد و این بازی با سبب اشتراک استقلال در مرحله گروهی لیگ چمپیونای آسیا صورت نگرفت و تأخیر گذاشته شد و نسبت به دیگر دسته و این حال دستپروران گویرا گنبردیف یک بازی کمتر دایر کردند. البته مخلصان با یاد دارند رقابت‌های تاریخی روشن کلوب با استقلال و بعد از برگشتن استقلال البته این بازی برگزار می شود. از قمچینov ببینید چگونه سرعت رو در حال بلند میکند در قمچینov. توپ رو از دست میدهد و بعدا رقابت کرد برای به دست آوردن توپ اما قاعده بازی رو ویران کرده است. Out. جهانگیر غیب‌الله با آخر اقوام میکنه خدابازان روشن ظفرآباد. هجوم توانست خیلی هم خطرناک گردد و ببینید چگونه پرویز جان دهقانov عصبی گردید. رستم ریزویف هجومی روشن ظفرآباد. ضربه نه آنقدر دقیق بختیار ظریفov میتوانست که توپ را در اختیار خود نگاه بدارد. همدستگانش منتظر شود. ضربه زد جانب دروازه بختیار ظریفov. موسم گذشته برای روشن کلوب تا اندازه هم موسم مشکل بود. بعدی برگشتن به لیگ اولی دسته توانست که در لیگ اولی باقی ماند و زینه هشتم رو اشغال کرد با 29 امتیاز. و از پیشرفتان خیلی هم عقب مانده بود روشن کلوب. دسته همچنین در جام کنفرانس فوتبال آسیا هم اشتراک کرد. موسم 2020 قهرمان جام تاجیکستان گردید روشن کلوب بعد مغلوب کردن استقلال در همین ورزشگاه در دور نیمه نهایی امکانات برای فوتبالبازان روشن کلوب و اینجا چیکار میکنند محسن عبدالغفارov. این ضربه با جای اینکه پاس تنها خودی محسن عبدالغفارov میداند و خلاص. عبدالرحمن نازیمov کاپیتان با حمله میرود. نازیمov عبدالخلیل بارانov ضربه نوریدین احمدov ضربه رو برمیگرداند.
خطر خیلی هم زیاد ایجاد کرده است دست عبدالخلیل بورانوف و موردین احمدوف. امیرجان فاروقزاد تحت رقم 7 و میدان وارد می شود و او عوض می کند محسن عبدالغفارов رو. محسن عبدالغفارov در گلی زده دستش سهم گذاشت در همون هجومی که عبدالخلیل بورانوف گل زد. بار دیگر ضربه عبدالخلیل بورانوف رو ببینید. نزدیک بود که دوبل کند بورانوف. احمدوف، ارسال احمدوف. هجوم روشن ظفرآباد. ضربه زده بختیار ظریفов و ضربه کنجی. ساموئل در آخرین لحظه فرصت پیدا کرد و صد گذاشت. تمام بازیگران روشن کلوب در خط حمله بودند و غیر از دو سه حمایتگر. منوچهر احمدوف. احمدوف تو با نزدیک دروازه روان کرده می شود و گل بینندگان ارجمند. حساب برابر گردید در دقیقه 77 روشن ظفرآباد گل میزند. و چگونه گل زده شد. عظیمجان مولانوف توپ را وارد دروازه رستم رضایف میکند. کارت زرد میگیرد عظیمجان مولانوف. خب اکنون منتظر میشویم حالتهای تکرار رو و بیاید توجه کنیم. پرتاب منوچهر احمدوف دروازه‌بان البته اشتباه هم کرد و اندازه او از دروازه بیرون شد و ضربه هم اونقدر سخت نبود. رستم رضایف در دیگر موقع کلان قرار داشت. حمایتگران هم تا اندازه هم ایوار هم هستند که نتوانستند فوتبالبازی رقیب باید نشون بدهند و همون چیزی که من اشاره کرده بودم روشن کلوب امکانات گلزنی زیاد داشت از آن استفاده کرده نتوانست و ببینید روشن ظفرآباد حساب را برابر می‌نماید. عبدالرحمن نازیموف، توفتی نازیموف، عوض قمچینوف روان میکند. عوض قمچینوف، نازیموف و اوت. احمدوف پرتافت گل‌آور به نامش ثبت میکند. ضربه کنجی مسعود توپ رو با بازی در آورد. حمایتگری که به میدان وارد شد در آغاز قسمت دوم با زدن گل دست یافت از کرسی احتیاطی روشن ظفرآباد. نازیموف، باز روشن ظفرآباد با حمله می رود. پس با بختیار ظریفov آفساید. آفساید. 10 دقیقه دیگر تا انجام وقت اساسی بازی باقی مانده است. حساب برابر شد. اکنون از هر یک امکاناتی به میان آمده فوتبالبازان روشن ظفرآباد تلاش میکنند که وقت رو بر نفع دستشان پس سر نمایند. بختیار ظریفov، یک هجوم دیگر روشن ظفرآباد
که چگونه مهمانان فعال گردیدند. ارسال رستم رضایف، این پرتافتم خیلی هم خطرناک بود. توپ در میدان است. مهمانان هجوم خود رو ادامه میدهند. ضربه نه قدر سخت. رستم رضایف و در توپ رو با بازی در دارد. پرتافتیو نازیموف مکی باید در چنین لحظه ها البته سرعت عوض قمچینف کمک رساند به روشنی کلوب. دو نفر بادوار سید زینالدینوف چی قرار میبره در این هول؟ فکر میکنم او قاعده واران رو با قید نگرفت. جانی فرخزاد برخوردی بود با منوچهر احمدوف. و حمله میرود روشن ظفرآباد. برخورد دو نفر، خیلی هم برخورد جدی. فوری ساموئل کارت زرد میگیرد. دیمین کارت زرد با بازیگران روشن است. خب جهانگیر علیف در نزد توپ است، اما بختیار زاکیروف همون در زمین شسته است و با کمک طبیبان نیاز دارد. کارگردان با ما شما رستم رضایف نشون میدهند. البته در گلی که به ثمر رساندید حمایتگری روشن ظفرآباد عظیمجان مولانوف دروازه‌بان رستم رضایف تا اندازه اشتباه هم کرد. وضعیت استانداردی فعالی روشن ظفرآباد احساس می‌گردد در 10 دقیقه اخیر. حتی بعدی برابر شدن حساب هم آنها کوششی زیادتر کرده ایستادند. علیف و با کجا ضربه میزند علیف فکر کرد که در بازی رگبی قرار دارد، چون که در رگبی دروازه‌بان‌ها خیلی بلند هستند، اما این فوتبال است. این لیگ اولی دوری چهارم رقابت روشن کلوب و روشن ظفرآباد حساب 1-1. بازی که برای روشن کلوب خیلی هم خوب پس سر میگردید. نکات گلزنی زیاد داشتند در فوتبال میزبان از آنها استفاده کردن نتوانستند و روشن ظفرآباد بشه حساب رو برابر کرد. کامران میرزاخان و با حمله میرود روشن کلوب با کمک کاپیتان دسته عبدالرحمن نازیموف. مخلصان هم فعالتر میگردند. امیرجان فرخزاد میداند که با توپ چی کار کند. هجوم پیوست میکند دستش و پرتافت خلیل بارونوف. این عوض خمچینه بود، علاکه با ضربه زدن آماده میشد. تو کوشش هم کرد که ضربه را اجرا نماید، اما توپ تو به نزد او نآمد و اوت به فایده مهمانان. بختیار ظریفوف در زمین خوابیده است.
بعد از جای خود بار میخیزد بختیار ظریفов. بازی ادامه میکند. اوت. پرتاب به داخل جریمه‌گاه روشن کلوب. گزارش بسیار اما خوب، یک ضربه و ببینید که چگونه هجوم خطرناک را مشاهده کردیم. عبدالرحمن نظیمов. ارتوفت عبدالرحمن نظیمов. اکنون فوتبالبازان روشن ظفرآباد در چنین حالت وقت را کشاف دیدند. پایداران کنید در موقع دیگر به قید گرفته می شود. تغییرات در هیئت روشن ظفرآباد. جهانگیر علیف میدان را ترک میکند. و رقم 5 شاهرخ قابلبکov به میدان وارد می شود از کشتی احتیاطی روشن ظفرآباد. علیف آهسته آهسته میدان را ترک می نماید. وضعیت استانداردی با فایده میزبانان. خب در نزد توپ است عبدالرحمن نظیمов. دقیقه 88 رقابت، حساب 1-1. عبدالرحمن نظیمov. نظیمov. ارسال عبدالرحمن نظیمov. بازیکن روشن کلوب با توپ رسیدن نتوانستند. اکنون روشن ظفرآباد با عکس الهجوم میرود. بختیار ظریفov. گزارش بختیار ظریفov. 4 نفر در خط حمله هستند. ظریفov کمی دیر میکنه ظریفov در قرار برآوردن خود و 2 نفر در کنار مقابل بودند. برای چی بختیار ظریفov پاس نداد؟ اسد زیاد توپ را در اختیار خود نگاه داشت. فوتبالبازی روشن ظفرآباد. از اینجا مولانov. ضربه با سر. ضربه نوانیقی بختیار زاکیروف را دیدیم. بختیار عظیمov. اوت. عظیمov. مدت زیاد شد که ما فاولی روشن کلوب را نمیبینیم. پس با کنار ارسال نه آنقدر خوب و ضربه کنجی. ضربه کنجی. در خط حمله بود امیرجان فرخزاد. محسوب خواست که توپ رو به عبدالخلیل بارانوف روان نماید ولی موفق نگردید. عبدالرحمن نظیمov. پرتوفت. این دفعه نیز بازیکنان روشن کلوب به توپ نمیرسند. باز هم اوت. روشن کلوب 1965 نوشتجات مخلصان روشن است. عوض قمچینوف. پس میدهد به نظیمov. ضربه عبدالرحمن نظیمov. ضربه های او عمیق نیستند در این دیدار. این مخلصی روشن کلوب در تنهایی نشسته منتظر گل دومی دسته اش است. وقتی اساسی بازی به انجام میرسد. 4 دقیقه علاوه کرده شد به وقت اساسی دیدار. 4 دقیقه برای هر دو روشن هست تا اینکه گل غلبه آور رو به ثمر رسانند. بختیار عظیمov.
аут Шодиҷон Муродов, Бахтиёр Азимов, Хусам Азимов, Абдухалил Боронов тӯбро барқи равон менамояд. Ости ҳимоятгарон акнун ҳуҷуми Равшани Кулоб метавонад оғоз ёбад. Пас ба марказ Комрони Мирзохон, зарбаи сахти ӯро бармегардонад Муриддин Ахмедов. Комрони Мирзохон, Муриддин Ахмедов. дуэли дарвозабони Равшани Зафаробод бо футболбозони Равшани Кулоб идома дорад. ирсоли навбатӣ ин дафъа низ ба тӯб нанарасад футболбозони Равшани Кулоб. Аваз Қамчинов ба тофти Аваз Қамчинов, тӯб ҳамону дар наздикии ҷаримагоҳи Равшани Зафаробод аст. Амирҷони Фаррухзод ба тӯб намерасад. мушкил буд барои ӯ рақобат кардан бо ҳимоятгарони ҳастаи рақиб. Бахтиёр Азимов, Аваз Қамчинов хеле ҳам хуб нигоҳ дошт дар майдон. Аваз Қамчинов тӯбро ӯ аз даст медиҳад, аммо аут ба фоидаи мизбонон аст. дарҳол бозигарони Равшани Кулоб мехоҳанд ки тӯбро ба бозӣ дароранд. Азимов тӯбро рост ба дохили ҷаримагоҳ равон хоҳад кард. Тофти Азимов, Аваз Қамчинов, Комрони Мирзохон ва Муриддин Ахмедов тӯбро мегирад. имконият аст барои Равшани Кулоб то ин ки ҳадиақал як ҳуҷуми дигарро роҳандозӣ кунад. оидаи бозӣ вайрон шуда буд, вале тӯб дар ихтиёри футболбозони Равшани Кулоб аст, аммо Саёд Занидиров садоиштаи худро баланд менамояд. корти зард, вазъияти стандартӣ. шояд ин охирин имконият барои футболбозони Равшани Кулоб бошад, барои дастпайророни Боир Эгамбердиев баҳри ғалаба намудан. Абдураҳмон Нозимов, Абдураҳмон Нозимов, ирсоли на он қадар хуби Абдураҳмон Нозимов. идома дорад ҳуҷуми Равшани Кулоб. Нозимов, вақт изофа намудаи довар ҳам ба анҷом мерасад. аут. Нозимов, партофти навбати Нозимов. акнун таваҷҷӯҳ мекунем ба аксулҳуҷуми Равшани Зафаробод, бинандагони арҷманд. лакай бубинед ки 4 бозингари Равшани Зафаробод дар хати ҳамла ҳастанд. ва ҳамин тавр ба анҷом мерасад бозии Равшани Кулоб ва Равшани Зафаробод бо ҳисоби 1-1. Равшани Кулоб натавонист ки дар аввалин бозии хонагии худ дар варзишгоҳи марказии шаҳри Кулоб ғалаба намояд. имкониятро доштанд футболбозони Равшани Кулоб барои ғалаба кардан, аммо бозӣ бо натиҷаи 1-1 ба анҷом мерасад. ҳарду даста бо шанс соҳиби як имтиёзӣ мешаванд. бо шумо ин рақобатро тамошо кардам. аз шаҳри Кулоб Шория Фаридони Шаҳризод ташаккур барои диққататон. хайр.